خب اناکنون آغاز میکنیم دوستان عزیز، آغاز میکنیم. من امروز میخواستم درباره یکی از چیزهای خیلی مهم که بسیار از بچه‌ها نوشتن با ما در بعد از نوارها، بعد از پخش مستقیم گفتن که ҳей Ризо یک مشکلی است. مشکلی اون است که بچه‌ها دقت کردن نمیتونن و مثلا با آنها گفتنی هستم که شما تنها نیستید، چون که دیگر آدم‌ها هم این مشکلی را دارن. و بله امروز در این باره صحبت می‌کنیم. ولی من تنها این باره اول است که من خیلی پخش مستقیم با دوست کرده شدم. خوش می‌کنم که بچه‌ها چت نویسید که آیا همه چی افسانوی هست نیست، یگان چیز ایواز کنم ایواز نکنم، صدا هست نیست، تست خب کلمات چت ببینیم یک بار دیگر. این خیلی دشوار است کار کردن. میشه آغاز کن. خب این درسی ملیبون من نوشته است که میشه آغاز کن. کتابی که گفته مشکل امروزی که ما داریم همه دوستای آنلاینی ما که می‌نویسن این دقت است. خب دقت و من میخوام امروز درباره دقت صحبت کنم و چرا که دقت مهم است. اینو واسه که شما کارگر هستید، نه واسه که شما دانشجو هستید، نه واسه کسی هستید نیستید، با شما حتما دقت کردن مهم است و یک چیزی کلیدی است. و بسیار از بچه‌ها میگن که ما میخوایم زبان آموزیم، بسیار از بچه‌ها میگن که ما میخوایم که برنامه‌ساز شویم، بسیار از بچه‌ها میگن که ما میخوایم که با IT رویم، بسیار از بچه‌ها میگن که ҳей Ризо ما میخوایم که تجارت آغاز کنیم. ولی مشکل اون است که اونا میگن نمیدونم یک ساعت در بالای یگان موضوع کار میکنن و با همین دیگر نمیتونن ادامه دادن. از این طرف شبکه‌های اجتماعی هستند، از این طرف فیسبوک، از این طرف اینستاگرام، از این طرف موسیقی. حاضرم حتی من خود با دقتم پریشان کرده با همین نوشنیکا. ولی به هر حال ما میخوام که اینا رو در جا بذارم گوشمانکا. و بله من امروز چطوری گفتم دوستان میگم میخوام که امروز درباره همون 6 چیزی که در حقیقت که با ما مهم بود میخواستم که صحبت کنم و بیاد که اول آغاز کنیم درباره آن که چرا که دقت کردن مهم است یا که مثال ها بیاریم. نگاه کنه در سالهای پیش مردم وقتی که به جنگ میرفتن آنها باید که در جایهای جنگ میکردن که همون دشمن آن جایها رو نمیدانست. چقدر که در کتاب خواندم من The Art of War که سونزو میگوید اینا. انا نگاه کنید در اصل 21 ما در رقابت هستیم. ما هم در رقابت هستیم، تو هم در رقابت هستی، دوستی تو هم در رقابت هستی، تمام مردم سر زمین. نه رقابت هم در تجارت، هم در تحصیل، هم در بهای خوب گرفتن، هم در مبلغ بسیار کار کردن، هم در خانه در پایتخت گرفتن و هم ماشین گرفتن، در همه چیز. خلاص ما و تو در رقابتیم. ولی اگر که ما شخصا ریزو بخوام که با تو در رقابت باشم، با ما لازم است که جای نازکی تو را یابم. انا جای نازکی امروزه 90% مردی جوان این همین دقت کردن نتوانستن است. جای نازکی آنها. و برای مثال بگیریم که ما 1 ساعت کار میکنم. خب ما 1 ساعت کار میکنم و تو هم 1 ساعت کار میکنی. خب بگیریم این ریزو است. خب ریزو و بگیریم که این دیگر دوستی آنلاینی ما هستن. خب دوستی آنلاینی ما. خب من 1 ساعت کار میکنم، تو هم 1 ساعت کار میکنی. ولی اگر که ریزو در اینجا 100% دقت گذاره و تو در این جامعگی نمیدونم 20% دقت گذاری در دست برای مثال تلفن باشد، شبکه‌های اجتماعی باشد، دیگر من میتونم که 4 صفحه کتاب خونم. برای مثال در 1 ساعت یا در 1 ساعت 4 صفحه کتاب نه، یا بسیارتر 4 صفحه از این زیادتر بگیریم 10 صفحه. خب ما 10 صفحه کتاب خواندن میتونم، ولی تو هم با مثل من 1 ساعت داری، ولی تو 20% گذاشتی شاید کتاب اگه نمیدونم یک صفحه هم با زور خونی، یا اینکه حتی 10 دقیقه هم دقت کردن نتوانی. ولی ما و تو هر دومون 1 ساعتی داشتیم. در 1 ساعت ریزو توانست که 10 ساعت کتاب خوند
ту дар як соат тавониси ҳамагӣ як саҳифа китоб хонӣ. ва ана мушкили дар он аст ки ҳама ёки хушбахтӣ ёки баракат ёки лаънаташ дар он аст ки ҳама ва ҳам ту 24 соат дар як шабону рӯз вақт дорем. ман ҳам ту ҳам Илон Маскам, Марк Закербергам ё ин ки Абдулло Қурбоновам. ҳама 24 соат вақт дорем, вале фарқати онҳо аз мо он аст ки вай бачаҳо диққат мекунанд дар ҳамон 24 соат. барои мисол мисол бигӯем Ризо агар дар як соат 10 саҳифа китоб хонад, мисол одамое ҳастанд ки дар як саҳифа мумкин 20 саҳифа китоб хонанд. ёки агар ки ман дар як рӯз агар ки 10 соат кор кунам диққат карда, мисол одамояра ҳастанд ки ман медонам ки аллакай 14 соат кор мекунанд. фаҳмидед? ва аммо дар 14 соат коре анҷом медиҳам ки ман шояд дар 40 соат карда натонам. ман дар ҳамун 10 соат. ва ана бас барои ҳамин диққат ин хеле муҳим аст. ва фаҳмидем ки барои чӣ диққат муҳим аст. хоб ҳама афсонави ҳама фаҳмо чӣ қадар ки мебинем аллакай сик аст пайвастида ба чати мо. ташаккури зиёд ба ҳамаи шумо ки пайвастидед. вале ман аз шумо хоҳиш мекунам ки тугмаи махбула бизоред то ки ба дигарам инавора YouTube пешниҳод кунад. хоб меравем ба аввалин қадаме ки ман мехоҳам тавсия додам. ин ном дорад хӯрок хӯрдан ё ин ки дайет. халас чӣ хӯрдани ту муҳим аст бигирем. чӣ хӯрдан? хӯрок. хоб хӯрок. нигоҳ кунед. агар ки шумо дар байои ман агар дар ҳамун профили ман агар буричед, ман навиштагӣ ҳастам ки ман ҳар субҳ тақрибан тӯли 2 сол мешавад ки ҳар субҳ ман 6 соат рӯза мегирам. яъне 6 соат рӯза гирифтан маънои онро дорад ки ман сар соати 7 аз хоб мехезам, 8, 9, 10, 11, 12, 1 қариб 6 соат комилан ягон чиз намехӯрам, истеъмол намекунам. ва чаро? чунки бисёр аз мардум мегӯянд ки хӯрок хӯрдан тура сер энержӣ мекунад, бақувват мекунад, вале дар асл ин нодуруст аст. вақте ки одам бисёр бад хӯрок мехӯрад, аллакай дигар диққат дигар диққат карда наметавонад. вақте ки одам бисёр хӯрок мехӯрад, субҳ диққат карда наметавонад. ё ки як аз мушкили дигар ин шакар ё ин ки ширинӣ аст. нигоҳ кунед дӯстои меҳрубон. албатта ки шумо гуфтед ки ҳей Ризо, ту духтур нестӣ, ту ҳуқуқи тавсия додан надорӣ. албатта ки ман ба шумо тавсия наметиҳам, вале ман ҳуқуқи конститутсионӣ дорам ки аз бораи зиндагии худам гап занам. ва чаро ки шакар ва ширинӣ одам бояд субҳ вақте ки аз хоб хест истеъмол накунад, чунки вақте агар шакару ширинӣ истеъмол кардӣ, ин мушкилӣ меорад ба диққати ту. ва боз чӣ қадар гуфтем, ман ҳафт агар аз хоб хезам, то соати 1 аввалин хӯроки худман намехӯрам, қаҳва менӯшам, вале қаҳвае ки надошта бошад дар дохилаш шакар. албатта ки талх аст, безеб аст, вале ба ҳар ҳол ширинӣ бояд набошад. ё ин ки барои мисол саҳар аз хоб хести хӯрокҳои бақувват нахӯр, хӯрокҳои серғизо нахӯр ки карбон бисёр доранд. ва барои ҳамин яъне ин чизе аст ки дар ҳақиқат ки бомамон ки ман он қадар донишҳои тиббии онро надорам, вале дар асл як бор имтиҳон кунед барои як моҳи ояндара ҳар саат барвақт аз хоб хезед, барои 6 соат 5 соат рӯза гиред, комилан ягон чиз нахӯред. ҳозир худи ҳозир моҳи рамазон аст. як бор имтиҳон кунед барои мисол вақти рӯзадории худтона, бар вақте ки шумо рӯза надоштед ва кор кардед, таҳсил кардед. мисол акнун бисёртар ба корҳои ман офисера дар назар дорам, хоҳиш мекунам одамоне ки шумо корҳои намедонам корҳои сохтмонӣ мекунеду корҳое ки ҷисмонӣ ҳастанд, ҷисмонира ман ба кор радам, тавсия наметавонам ба ҷисмонӣ, вале танҳо ба корҳои офисера ман дар назар дорам. барои мисол барои таҳсил кардан, хоб барои таҳсил, барои корҳои офисӣ, барои мисол навиштани мақола, эҷод кардани навор, барнома навиштан, дизайн кардан, ҳама коре ки вобаста ба компютер ҳастанд. ва бале ин дар бораи дайет хоҳиш мекунам шумо ки як чанд чӣ нависед, чӣ фикр доред бачаҳои чат, чӣ фикр доред бачаҳои чат? боз гуфтам ман ба чат баргаштам. бачаҳои чат, шумо чӣ фикр доред ки оё хӯрок хӯрдан саҳар
یک بار از زندگی خودم شما بار چی نبود که کاملا 6 ساعت روزانه نگیرید ولی 6% کتاب و قریب 6 ساعت کتاب خوندید به یگان دقت کردن بودم خیلی وقتا که نه برای مثلا شخصا من بود مثلا که هست اگر آدمایی که نداشتن همین یا که داشتن این گونه وضعیت یا که خوراک خوردن ولی باز من میگم که خوراک خوردن برای اینکه باید ثابت باشن ولی ما توصیه نمیتونم و دیگری چیزی که من میخواستم گفتم مورنینگ روتین اوکی خب رجای صبح یا اینکه رجای روز سلش صبح خب نگاه کنید دوستان مهربان اگر که بسیار از همین آدمانی که در حقیقت که موافقم در حقیقت که همون 0.001% یا که 1% آدمانی سیورم و این باز دخل دارد با دانشجو هم یک بار همین دانشجو رو بینید که در حقیقت که بهای بلند میگیرن در حقیقت که تحصیل میکنن در حقیقت که ابرقدرت هستن من همین بچه ها رجای روز دارم خب و ها وقتی که از خواب میخیزن از خواب خیسی و تلفن موبایل نمیگیری کنی بینم که کی ما در پیام نوشته در اینستاگرام یا کی در تلگرام و ما رسم را بودم کردیم که چی خبر چی خب کجا را آب برد خب کیا چیکار کردن خب یا که رفته رسمی گوشتاپر دوستان رو در ستوریز های اینستاگرام تماشا نکن چون من بودم برای سال 2020 وقتی کووید 19 ما وابسته بودم با تیک تاک و اینستاگرام وقتی سر از خواب میخیزم تلفن موبایلم میگرفتم و وقتی با نو آیفون 11 گرفته بودم و همونقدر تلفن ابرقدرت‌تر باشد همونقدر تو با تو آسان‌تر میشه تا که در شبکه‌های اجتماعی باشی اما وقتی که از خواب میخستم اولین کاری که میکردم تلفن موبایلی را میرسیدم تلفن موبایلی را میکپیدم میرفتم با اینستاگرام گفتم تیک تاک و نوارهای 15 ثانیه را برات یک تا نه این پیسه نیست دیگرش نه این پیسه نیست انا این خانم در حقیقت که زیبا اینا با تومه مقبول گذاشتن در کار بیا کنی شرح نویسیم کامنت نویسیم بیا با دیگر دوستم همرسانی کنیم نه دوستی مهربان این کار کاملا خطا است وقتی که آدم وقتی که از خواب خست اولین کاری که باید کند این جایگاه خود را تخت کردن خب وقتی که آدم از خواب خست جایگاه خودش تخت میکند بر روز آمادگی میبیند پیش از آن که خواب میروید تلفن موبایل تگیر در دیگر خانمان یا اینکه در دورتر من از روی جایگاه چون که وقتی که همون بودلنیک یا که همون ساعت میگه که هی ریزو خیز از خواب بود تو از جایگاه خیزی و روی ساعت بله خاموش کنی و وقتی که خستی علاقه یک چند قدم راه که گشتی طریق اتوماتیک تو را بیدار میکنه و بعدا جایگاه رو تخت کردن نکن خواهش میکنم چلنج برای یک ماه آینده را 21 روز آینده را از خواب خستید تلفن موبایلی رو کاملا نرسید نکپید نکشوید نه اینستاگرام نه فیسبوک نه تیک تاک نه برای مثال اگر که شما متخصص آیتی باشید شرکت‌های بزرگ کار کنید از خواب خسته در حال مایکروسافت تیمز پست‌های الکترونیکی را نکشو چون که آنها تو رو خلل میرسونن روزی تو را برای مثال وقتی که از خواب میخیزی اینستاگرام میکشوی میبینی که یک جور سیل گرفته است طریق اتوماتیک ما انسان هستیم در آخر روز خب ما انسان هستیم و دیدیم که یک جور سیل گرفته است علاقه دقت ما کاملا که با همون انسان هایی که در آن سیل غرق شدن میرود فهمیدید غمگین میشویم خب دیلمون برای آنها رو میسوزد ولی دیشب پیش از اون که ما از خواب خیزیم ما گفته بودیم که من میخیزم پگاه نمیدونم 30 دقیقه کتاب میخونم یا که 30 دقیقه مدیتاسیون میکنم یا که دو نماز میخونم یا که برای 30 دقیقه ما ژورنال مینویسم روزنامه مینویسم مثلا درباره خودم یا اینکه یک 3 ساعت اولی روز رو من میخوام که با خودم وقت گذرونم کتاب خونم زبان آموزم یک نمیدونم کلمه‌های انگلیسی و روسی و اسپانی و فرانسوی و اینها رو آموزم یاد گیرم ولی تو چیکار کردی رفتی طریق اتوماتیک از خواب خسته اولین کاری که کردی اینستاگرام رو کشیدی و خبرها رو تماشا کردی یا اینکه رسمی
دوست دختر پیشینه‌ات رو دیدی که دوست پسری نو یافته‌است. ولی این کارو نکن دوست مهربان. این کارو نکن. خب یعنی روز خود را درست آغاز کن. روز خود را با کتاب خواندن، روز خود را با آرامی، روز خود را با دانش گرفتن آغاز کن. برای مثال من این روزها قریب باز گفتم که 6 ساعتی کار خود را من کار کردم در بالای یک کورسی نوی که این زمان من ساخته هستم که نام مسтеркласи توجیکی که برای طول یک هفته اخیر در حقیقت که دشوار بود با من دقت کردن، چون که من فقط اسکریپت می‌نویسم. یعنی همین نوشتن یکی از کارهای دشوارترین است برای تمام ایجادکاران، چون که انرژی زیاد رو طلب میکنن. در سر کامپیوتر شیشتن و نوشتن خیلی انرژی زیاد طلب میکنه و من هر روز قریب 5 ساعت 6 ساعت ما در بالای همین کورسی نوی که خدا خواهد تا روز 15 ماه در نقشه دارم که اون رو نشد کنم نوشتم، یعنی کار کردم. این خیلی دشوار بود و برای همین هر سر قریب 6 ساعت در بالای اون کورس کار کردم و یگان چیز چطور میگفتم نخوردم یا که ننوشیدم تا که دقت ما رو پریشان نکند، شبکه‌های اجتماعی رو ندیدم و برای این کار رو کردن نکار. دوستان مهربان شما چی فکر دارید در این باره؟ در این باره چی فکر دارید شما؟ ҳей Ризо мо худомӯзии қатъи интернет компютер ёд гирифта медем. вале ту бояд курсҳоро харидорӣ кунӣ дӯсти меҳрубон. барои мисол курсҳоеро харидорӣ кунӣ аз муаллимони бақувват. барои мисол дар Udemy хелам агар инглисиро донӣ муаллимони бақуввати инглисӣ хелам зиёд ҳастанд. аммо бо забони тоҷикӣ мо то надорем, вале мисол маст барои мо IT омӯзро сохта истодем ки ҳамаи ҳамон маълумотҳоро дар як ҷо як пакеҷ карда ва ту диҳем то ки ту омӯзӣ. мисол муаллимро ёбӣ ва орзуву мақсаду мором дошта бошӣ гуфтаам гапҳо метавонӣ таҳсил кардан ва ту лозим нест донишгоҳ рафтан. IT-ро дар назар дорем ман. вале агар инглисиро донӣ барости на IT омӯз ба ту лозим аст, на донишгоҳҳои миллӣ, балки ҳамон метавонӣ ки YouTube-да курсҳо аз ҳар будааст ва ё ин ки рафта аз Udemy ягон курсро дар нархи ҳамагӣ $20 амрикоӣ харид кунӣ ва барости бисёр чизҳои туро меомӯзад. чунки ман ҳар як коре ки меомӯзам аз ҳамин ҷо, аз ҳамин Stack Overflow аст, аз ChatGPT аст, аз YouTube аст, аз ин мисол Reddit ҳастай, аз ин маконҳо ман меомӯзам барости. ва бале ба ҳамин ман бояд ки ин суҳбатро бас кунем дӯстои азиз. ташаккури зиёд ба ҳар як инсон, ба ҳар як дӯсти онлайне ки имрӯз 144 дақиқа бо ма будам, 145 дақиқа вақти азизи худро дар як гузошта суҳбат кардам ва бо Ризо биёд шиносидам. ташаккури зиёд. ин моҳ 2 пахши мустақими дигар мешавад. худатонро эҳтиёт кунед барор дар таҳсилтон. умедворам ки аз ин пахши мустақим чизе гирифтед, забон меомӯзед, забонро ёд мегиред, IT-да меравед. умуман аз зиндагии ояндаи зебое месозем барои ҳамдигар. ташаккури зиёд. шаби хуш ё ки рӯзи хуб ба шумо агар ки дар ӯ тарафи уқёнус бошед. хай то боздид дӯстои меҳрубон.